तकमील हिफ्ज़ कुरान करने वाले उन खुशकिस्मत तलबा अभी अपना आखिरी सबक अपने इदारे के रूह रवां नाज़िम आला हज़रत कारी रशीद अहमद आज़मी साहब दामत बरकातहुमुल आलिया से पढ़ेंगे। मैं इन तलबा से गुजारिश करूँगा वो सामने आकर तशरीफ़ रखें। उसमें वो तलबा भी शामिल हैं जो तजवीद व क़िराअत से तजवीद व क़िराअत तक की तकमील कर चुके हैं या मैट्रिक की तकमील कर चुके हैं, वो भी उनके साथ शामिल हो जाएं। अब मैं गुजारिश करूँगा अपने इदारे के नाज़िम आला हज़रत कारी रशीद अहमद आज़मी साहब दामत बरकातहुमुल आलिया से कि वो तशरीफ़ लाएं, इन तलबा को आखिरी सबक व दुआ पढ़ाएं। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। क़ुल हुवल्लाहु अहद। क़ुल हुवल्लाहु अहद। अल्लाहुस समद। अल्लाहुस समद। लम यलिद वलम यूलद। लम यलिद वलम यूलद। वलम यकुल लहू कुफुवन अहद। वलम यकुल लहू कुफुवन अहद। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। क़ुल अऊज़ु बिरब्बिल फलक़। क़ुल अऊज़ु बिरब्बिल फलक़। मिन शर्रि मा खलक़। मिन शर्रि मा खलक़। व मिन शर्रि गासिक़िन इज़ा वक़ब। ومن شر غاسق إذا وقب. ومن شر النفاثات في العقد. ومن شر النفاثات في العقد. ومن شر حاسد إذا حسد. ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس. قل أعوذ برب الناس. ملك الناس. ملك الناس. إله الناس. إله الناس. من شر الوسواس الخناس. من شر الوسواس الخناس. الذي يوسوس في صدور الناس. الذي يوسوس في صدور الناس. من الجنة والناس. من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. الرحمن الرحيم. مالك يوم الدين. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين.
الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين غير المغضوب عليهم ولا الضالين آمين. آمين. بسم الله الرحمن الرحيم ألف لام ميم. بسم الله الرحمن الرحيم ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون. الذين يؤمنون بالصلاة ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون. والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون. وبالآخرة هم يوقنون. أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. صدق الله العظيم. صدق الله العظيم. अब एक बच्चा स्टेज पर आएगा इनमें से, वो इज्तिमाई दुआ कराएगा और आप सब हजरात आमीन कहिएगा। صدق الله العظيم. آمين. والحمد لله رب العالمين. آمين. وصلاته وسلامه على خاتم النبيين آمين. وعلى آله وأصحابه والتابعين آمين. وأزواجه الطاهرات أمهات المؤمنين آمين. وعنا معهم برحمتك يا أرحم الراحمين. آمين. اللهم آنس وحشتنا في قبورنا. آمين. اللهم ارحمنا بالقرآن العظيم. آمين. واجعله لنا إماما ونورا وهدى ورحمة. آمين. اللهم ذكرنا منه ما نسينا. آمين. وعلمنا منه ما جهلنا. آمين. وارزقنا تلاوته آناء الليل وآناء النهار. آمين. واجعله لنا حجة يا رب العالمين. آمين. اللهم نور قلوبنا بالقرآن. آمين. وزين أخلاقنا بالقرآن. آمين. ونجنا من النار بالقرآن. آمين.
وأدخلنا في الجنة بالقرآن. آمين. اللهم لك الحمد كما هديتنا للإسلام. آمين. وعلمتنا الحكمة والقرآن. آمين. اللهم اجعل القرآن لقلوبنا ضياء. آمين. ولأبصارنا جلاء. آمين. ولأسقامنا دواء. آمين. ولذنوبنا ممحصا. آمين. وعن النار مخلصا. آمين. اللهم انفعنا وارفعنا بالقرآن العظيم. آمين. الذي رفعت مكانه. آمين. وأيدت سلطانه. آمين. وبينت برهانه. آمين. اللهم اجعل ختمنا هذه ختمة مقبولة مباركة. آمين. على من جمعها وقرأها. آمين. وكتبها وسمعها. آمين. وأمن على دعائها. آمين. برحمتك يا أرحم الراحمين. آمين. اللهم صل على محمد ما ذكره الذاكرون الأبرار. آمين. وصل على محمد ما اختلف الليل والنهار. آمين. وصل على محمد وعلى المهاجرين والأنصار. آمين. سبحان ربك رب العزة عما يصفون. آمين. وسلام على المرسلين. آمين. والحمد لله رب العالمين. آمين. آمين.